History maker Balochi. آؤ، سنبھال۔ گڑا روگ ءَ آسٹریلیا پویلین ءَ چکرے جنیں، اودا چی ہستے؟ پدا انچو چاران ءَ تران۔ چھترے منی، ہاں، منا شریں شوقیں چھترے گوں۔ اے چھترا منا بابلوچ گوشگا، اودا چی برف ہستے، آپ چی ہستے، مارو دروگے۔ اے چائنا پویلین ما روگا ہیں۔ نیمگا ادا چاریں چی ہستیں، اے ماڑی توکا چی ہست۔ ما جہد کنگا کہ ہرچی the event کہ من گندگا ہاں، ہر جگہ کہ ما مارگاں کہ اے جوانیں ندارگا۔ یقیناً منی بازیں چہ چاروک سنگت دوست ہستاں کہ آہاں اے منظر، اے ندارگ نہ دیستگا، ما اے ندارگ آہانا پیش دارگا۔ اور اے ندارگانی ترینگ ءِ، چارگ ءِ، پیش دارگ ءِ وا بلوچ ءِ بلاہیں۔ بالآخر ما ادا چہ در کپتے کہ سیڑھی ءَ سر کپانے و پدا دیما اتکگے۔ ایک دومی فلور ءَ۔ اے گوشگاں کہ ما شمارا دگہ شو ءَ پیش داراں اور شما اے شو ءَ بچارے۔ بلے ما شما دیما بنی یلا رویں۔ چاراں کنیں کہ چی ہستے۔ و پدا دراہگ ءِ جہدے کنیں چدا چی کہ ما چدا چی در بکپیں۔ اے جتا جتا جاگہاں جتا جتائیں شو پیش دارگ باں۔ اور ادا ما گندگاں ہیچو گلہ ءِ وڑا لہتے چیزاں منی ہیلا ہو گلہ ءِ ہوشگاں اے۔ اے ہما ملک ءِ کست زراعت ءَ، آئی کشت و کشاری ءَ پیش داری کہ آ ملک ءِ تہا زراعت، کشت و کشاری۔ بالنسبة للمؤمنة بيها. بعد سنين دلوقتي بقى في عندنا نظريات كتير وفي أبحاث حاولوا يعرفوا. في ناس بيتكلموا على black magic، في ناس بيتكلموا على چہ بارہ چے گوشگائیں، عربی ءِ گپائیں؟ ما مردم این مرتا بیتگاں، پیسر ہمشان فوٹو ہمشان پشتا ما دو بیتگاں، ہمیں اکیلے ہیں۔ اچھا، ایشی پہ مسکرا کندگ ہم کنگا ہیں، گائیڈ ہم کنگا ہیں مردماں، اے بابت گوشگا ہیں، بریف کنگا ہیں کہ ادا چی ہستے، چی نیستے۔ باز، مطلب، جوانیں وڑیا کہ است ہیں، ایکسپو ہے، پورے سسٹم ہے، پورے منظر ہیں کہ ما ایشی گندگا ہیں، باز جوانیں وڑیا، بہترین وڑیا دیما آنے۔ پدا مکائیں وتی سنگتاں دوستاں گندیں، وا بلوچ فوٹوگرافی ہم کنگا ہیں، ویڈیوگرافی کنگا ہیں، زاہد بلوچ ہیں، پدا ولید ہیں۔ ہاں، کئے کشتگ ہیں؟ آؤ، شر نشے، انہیں چیزاں بزور نہ کار دیا ہیں۔ ٹپا جنگ با، میں سنگت وتی پاسپورٹ دیاں، شے ٹپا یہ بجتی، مہربانی۔ مہربانی، thank you. ملک یہ پاسپورٹ نہیں کہ منا گون رستا۔ اے ہمیں ایکسپو ءِ واسطہ کسے اے پاسپورٹ نمائشی چیزے جوڑ بوتا کہ سر پاسپورٹ لکھتا، بلے چونکہ تو اے سجہیں ملکاں گولگا ہے، کہ ایشی توکا پویلین کہ استیں جتا جتا ملکانی استاں، ہر یک ملکیا کہ ما رواں، اودا وزٹ کناں، پدا دراہگ ٹیما وہدے کہ ما ایگزٹ کناں اودا، تو ایشی ءِ تہا اے سجہیں ملکانی ہر یک ملکی وتی اسٹیمپ ءَ جاں، تاکہ اے یادگار ءِ واسطہ ایر بی کہ ما اے ہی ملکانی چھتر دیں کہ ما یک چھترے بزوریں وتی سرا بکنیں، اور اے چھترا پچ بی، کجا چہ پچ بی بارے پچ کنیں؟ منا بدے، ما یک چھترے سرا کنگ لوٹا ہوتی۔ اوکے۔ اے واسطہ اے چھترے سرا کنیں، ما رویں چہ ہاؤ، ہاؤ، صحیح۔ اچھا، دگہ شوئے است۔ انو ما کجام چیا روگا ہیں؟ مصر روگا ہیں؟ کجا؟ اچھا، سوئٹزرلینڈ۔ اچھا، اودا لکھتا ما کسے سوئٹزرلینڈ روگا ہے۔ ٹھیک ہے۔ ہاں؟ ہاؤ، سوئٹزرلینڈ۔ اوکے، ما ودار کنیں، مردم باز ہم چو اوشتاتگ۔ چھتر والا ہم اوشتاتگ۔ چھترے، چھترے۔ تو بلوچ کو ہمیشہ بس روگا ہیں پارٹی، ما ہر جنزان روان ہیں۔ اور شما مئے گوما بیائے، برے۔ دیما چارے چی است۔ منی، ہاں، منا شریں شوقیں چھترے گوں۔ اے چھترا منا وا بلوچ گوشگا، اودا چی برف ہستے، آپ چی ہستے، مارو دروگے؟ ہاں، ہاں، صحیح۔ اے چھترا منا نہ داں، برگا واسطہ شوقیں۔ اودا پدا چھتر ایر کنگی، ہاں۔ ما ادا وتی چھترا ایر کنیں۔ ہمے چھتر کہ مارا گون ءَ، دا ہمے چھتر ما کنیں۔ ٹھیک ہے۔ اے وڑا اے چھترا وتی مردم ایر کناں۔ صحیح۔ بلے ادا چو کشک گندگ بوگا نہیں، بلے ادا لائٹ جتگا چا، ایشانا تو وتی پادراہ دیست کت کنے کہ تئی راہ کجامیں۔ بلے ولید چی گوشے؟ ادا کپگ ءِ جاگہ تو نہیں نا؟ ادے پدا وت یک جتاہیں منظرے شما دیست کت کنے، اے منظر ءَ ندارگا۔ بلے ولید؟ وقت کہ سوئٹزرلینڈ ءَ پترتے بچارے، سوئٹزرلینڈ ءِ موسم چو وش تو، تو اسے پورا برفان۔ ہاؤ، یک جاگے جنتے صبر ہی بلے جنا ما ور کسے متگا جنائے نا۔ تو زہگ بلی تو مگشاں۔ Where do you want? Show me. ہاں۔ Where do you want? Okay. اے پاسپورٹ ءَ ٹپا جنائیں۔ ہاں، نوں ما در کپتگیں رویں دیما دگہ برے۔ نہ کٹاں۔ نہ چائنا رویں؟ ہاں، صحیح ہے، ٹھیک ہے۔ اے سر کپتے۔ چائنا ءِ پویلین مردم چاری کہ اودا چی چی است۔ اے پویلین توکا ما کہ چکر رگیں، ہر یک ملک وتی وتی ہما ملک تہا کہ ہما آسیں چیزاں، موسم ہیں، دود و ربیدگ ہیں، اے چیزاں پیش دارگا ہاں۔ اور بازیں ملکانی کہ استیں موسمانی بابت ما نزانت، اودا چی بھی انو کہ انچو ما سوئٹزرلینڈ ءَ ما کہ شتگ اتیں، تہا پویلین ہے گا، ہما زاں کہ اودا برف بھی یا موسم چون بھی ہمیں وڑا کہ استیں چیزانا جوڑ کنگ بوتا۔ او اے کہ استیں پاسپورٹ منی چی لگت، یک اسٹیمپے لگت، اے یادگاری۔ ہاں، ہاں، پدا انچو چارانے ترانے، شما میں ہمراہ ما شمارا کہ پیش دارانے، اے ایکسپو، دبئی ایکسپو 2020 ءَ پیش دارانے کہ ادا کجام کجام کنٹریانی پویلین استاں، اودا چی چی استیں۔ شما گوں ما ہمراہ ہے۔ ہاں، چی ہے؟ اچ مرچی مرچی دمنا برتا؟ نہ بوٹ پادے۔ اصل ترگ مال و بوٹی چونی ہے۔ ہاں، مارا چپل پاد بدل سخت توری نہ۔ کہ منی نام رخسانہ ہے، مارا ویلکم کنگا ہے۔ آسٹریلیا ہے، چیا کستے مارا پیش دارگ لوٹگا ہے۔ I'm sure as you've been standing outside, you probably all wondered, why does this pavilion look the way it does? So you've come to the right cone here, because here our architects are explaining their vision. They put their vision into symbols. And as you can see up there, their main goal, their main concern was sustainability. They wanted to create a pavilion that's not horrible to the environment. And then they went and took inspiration from the local architecture. Like you can see, the local wind towers, the wind towers of Dubai and the other Emirates, depicted here on this wall. And why did our architects look into exports outside of the European Union? So that means there are a lot of Austrian companies doing business here. So the second reason our architects looked at these wind towers. ہاں۔ اچھا، ادا کہ سر بیت ہارٹ بیٹ زانگ بی کہ تئی چی کنگ ءَ چون ءَ، لنککا وھدے دے سینسر لگتگ ءَ، آ زانگ بی کہ وھدے تو تئی لنککا ادا ایر کنے تئی ہارٹ بیٹ کسے چون کنگ ءَ۔ باز جوانیں وڑے ءَ ما کسے وتی جہد کناں کہ وتی پاسپورٹ ءِ یک پیجے ادا، یک اسٹیمپے بجناں نا، آسٹریلیا ءَ کہ ما ادا اتکگیں۔ آسٹریا۔ آسٹریا۔ ہاں، آسٹریا۔ ہاں، شر۔ منا کریکٹ کت چے کہ آسٹریا ہے۔ آسٹریلیا نہیں، Austria. Thank you. Austria. Thank you, thank you. ہاں، شر تو منے کریکٹ کو۔ ہوٹل ہے، یہ ہوٹل ہے۔ پیش مردم ننداں، نان وراں، ورگ وراں، نان ورگ منی ہیالا نبی بلے بلکیں، آؤ تقریباً اے وڑیں دگہ بازیں چیزے ہستیں کہ ورگ ءِ واسطہ دستیاب ہیں۔ ہاں، من چے گوشت کہ بچار، بلوچ چینا گوشیں کہ من تئی گوما یک عکس کشگ لوٹاں، تئی گوما عکس کشگ لوٹاں۔ اے بلوچ ءِ مطلب ڈریس ءِ کمال ہیں۔ اے کرسمس ٹری ہے، ایشی کشا کستیں، اور ایشی گوما اے فوٹو کشگ بوگا ہیں، جوانیں وڑیا۔ Yeah, of course, but you seven different Baloch. I'm from Vienna, from Austria. This is wonderful. It's amazing. Well, I've been to those countries many times. It's not the first time I come here. Oh. I'm here for about the seventh time. And this is very impressive. Thank you. And here in this country, you have wonderful people with wonderful faces, very expressive faces. Beautiful men, especially. Thank you. Congratulations. Thank you, thank you, thank you. منی سنگتاں، منی دوستاں، منی مہرباناں، شما دیست اے مرچی وا بلوچ ءَ بھئی کمال کتا۔ ہرچ قومی، ہرچ باری کجے کجے مردماں ای وجہ انگریزی کہ استیں مارا دوچار کپ گوشی با تئی گوما ایک فوٹوی کشگ لوٹاں۔ اور اے تئی ڈریس ءَ منا باز کسے متاثر کتا اور چوشے بازیں کہ ما بلکہ کیپچر کت نہ کتگ، گپت کت نہ کتگ، ما ادا وتی چیزاں ریکارڈ کنگاں کہ شمارا پیش بداراں۔ پشتا ما چاراں کہ بازیں مردمے فوٹو کشگا ہیں عبدالصمد ءِ گوما، گوں اے ڈریس ءَ، گوں اے دستار ءَ، گوں اے بلوچی واسکٹ ءَ۔ آؤکیں وہدا اگاں من اتکاں، من بالکل سے چار پاگ کاں، من گوشاں منی ٹیم، منی سنگت اگاں ہوار انت، درست ہمے دستار گون۔ اے چائنا ءِ پویلین ءَ ما روگا ہیں۔ اے نیمگا ادا چاریں چی است۔ چین ءِ پویلین ءِ توکا ما اتکا، داخل بوتگیں، من چاریں کہ ادا چی است۔ بھائی، اے درست ہمے پروجیکٹر و ہمے وڑیں چیزاں۔ ادا ما کوشش کنیں کہ لہتے چیزاں وتی در آہگا بیں۔ ادا لہتے مردماں کہ دگہ دگہ کنٹریاں چہ اتکگاں، ما آں چہ کمو جست و پرس بکناں، آں چہ حال احوال بکناں کہ آ ادا اتکگاں، آ چی دیستا۔ انچو کہ مارا وا جست کنگا، مئے پوشاکاں گندگا، مارا گوشی بش مئے فوٹو کشیں۔ ادا ای منی یلا ایکسپو 2020 ما ای چاریں مردمیں کہ ما گوں وتی بلوچی پوشاکاں ادا ترگا۔ اچھا، تو انچوش پیش دارگا ہیں کہ ادا ما ایک ریل یا سفر کنگا ہیں، روگا ہیں، ایک دگہ ملکیا، یہ مشینری وغیرہ انچو ایران ظاہر کنگا۔ یہ انچو پیش دارگا ہیں، ہمیں ٹرینا پیش دارگا ہیں کہ ادا چائنا ءِ توکا اے ٹرین کہ رو، اے اسپیڈ چنچو کہ اے اسپیڈ روگا ہیں۔ اور اے ٹرین اے پیما ہیں۔ اے ما ایڈول انو برزا روان ہیں یارا۔ آؤ نا۔ آؤ۔ برزا، ہاں۔ فلمے چیزے پیش دارائیں نا۔ ایشی چاریں گڑا پدا ما ادا کہ ما نشتگیں، مارا اسکرین ءِ سرا یک فلمے کہ آ چائنیز زبان ءَ اور پدا انگریزی ءَ ایشی ٹرانسلیشن است، سب ٹائٹل عربی ءَ ہم است۔ We tried after that. Film ءَ۔ Our attempts have failed. Here is space for ما کہ ادا نشتگ اتاں، ما گو ایوکا مردم ما نشتگیں، بلے چپ و چاگرد ءَ مردم باز استاں۔ اسٹیمپ جنگ بی، او ما کوشش کناں کہ وتی آ کہ چھٹاں، گڑا ما وتی پاسپورٹ ءَ اسٹیمپ کرائیناں، ٹھیک ہے؟ ادا اے منی پاسپورٹ۔ Thank you. ہمراہداری بکنے۔ مارا داشتے بل ولید دا کہ بھائی شما مئے فلما بچار۔ عجیبیں قصے۔ ما ہر جاگہ شتگ وتی آزاتی ءَ۔ مارا زبردستی کو۔ ترگا مہربانی۔ ما بھائی ہمیشہ ترگا شما گندگا۔ دوستاں، مہربانی، بیگا بوان مرچی تو مردمانی کساس گیش بوان۔ شما سرپد کہ ما وتی ایکسپو 2020 تر و تاب ادا آسر کو۔ بلے شما اگاں مئے چینل سبسکرائب نہ کتا، لائک نہ کتا، شیئر نہ کتا، اے چینل ءَ المی ءَ سبسکرائب بکن، لائک بکن، شیئر بکن۔ ایکسپو سک باز مزنیں، 192 ملکانی تر و تاب کنگ، آئی پویلین چارگ آسانیں گپے نہ انت۔ گڑا گوں ما ہمراہداری بکن، ما شمارا دیمتر ہم وشتریں جاگہاں پیش داریں۔ سلامت بات۔